دعا کرے۔ یا رب الحسین بحق حسین، اکشف صدر الحسین بظہور قائم علیہ السلام۔ کریم اللہ، بھائی عامر دا خرچ اخراجات اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرما۔ میرے استاد محترم قبلہ حاجی ناصر عباس کوں مکمل صحت عطا فرماؤ۔ بالکل حاضری دی مجلس ہے، 2 یا 3 منٹ دی حاضری۔ ہک جملہ اس امام دی فضیلت دا جس دا نزول ہویا ہے، تے او بھی قرآن دے نال۔ او کریم ذات نے اپݨی لاریب کتاب وچ آکھے، بقیت اللہ خیر لکم ان کنتم مؤمنین۔ ایندی تفسیر کہیں مراجع نہیں کیتی، کہیں آیت اللہ، کہیں مولوی، ایندی تفسیر خود تیݙے پنجویں امام کیتی ہے۔ مظہر شاہ قبلہ، عزت آلے علماء و ذاکرین میݙے سامݨے موجود ہن۔ ایندی تفسیر پنجویں امام کیتی ہے۔ ہک بندہ ہے، مولا، جیڑھی قرآن وچ اے آیت ہے، ایندا مقصد کیا ہے؟ تیݙا پنجواں امام پیا آہدے، تہاݙے واسطے خیر دا عمل ایہو ہے، سچے مومن تاں بݨسو جیڑھا پردہ غیب وچ ٻیٹھا ہے، اونکوں یقین رکھسو۔ سورہ قدر وچ نہیں پڑھدے، تنزل الملائکۃ، نازل ہوندن فرشتے، والروح، روح، باذن ربہم، رب دے حکم نال، من کل امر، سارے امر کن آندن۔ معصوم توں پچھا ڳیا، مولا، اے جو سارے امر کن آندن، ہوندا کیا ہے؟ بس اوں فرمایا، اللہ نے ہک رات رکھی ہے جیندا ناں شب قدر ہے، اساݙے منݨ آلیاں دے اعمال پہلے وقت دے حجت خدا کن ویندن، جب تک او قبول نہ کرے، اللہ ہی قبول نہیں کریندا۔ حیدری۔ کربلا دے میدان اچ حسین کوں اکبر دی موت کھا ڳئی۔ 57 سال دا ٻڈھڑا پیو ہے، 18 سال دے کڑیل جوان پتر دی لاش تے حسین ٻہوں اوکھا ہے۔ اللہ ڄاݨدا ہے، قاتلاں کن پچھدا ہے، میݙا اکبر کتھاں لتھا ہے؟ غریب دی کہیں عبا پکڑی ہے، مڑ کے ݙیکھ کے آہدن، عقاب ہیں۔ رو رو کے آہدن، میں گھن ڄلاں جتھاں میݙی زین توں اکبر لہایا نے۔ بھئی مرید ہاشم، ایں علی اکبر دی سواری دی عمر کربلا اچ 113 سال ہئی۔ اے رسول دی سواری ہئی۔ حسین پتر دی لاش تے آئے، غریب جھݨ پیا ہے۔ ایہو منظر ملک الموت ݙٹھے۔ کہیں ویلے 18 سال دے کڑیل جوان پتر دو ݙیدھن، ول 57 سال دے ٻڈھڑے پیو دو ݙیدھن، روندا کھڑا ہے۔ اتھائیں ہک ملک الموت ویݨ کیتا ہے تے رو رو کے آہدا کھڑا ہے، ہیں مطلق بے پرواہ خالق، پیا رنگ عجیب ݙکھیندیں، کڈھے پتر دے سینے پیو برچھی، پیا صبر حسین ازمیندیں، تے رو رو کے آہدا کھڑا ہے، ہیں لم یلد ولم یولد خالق، اے تئیں اے بھار چویندیں، کوئی تیݙا ہی اکبر ہووے آ ݙیکھاں کیویں سانگ کڈھے۔ آؤ۔